انا منزلون علی اہل هذه القریة رجزا من السماء بما كانوا یفسقون۔ اللہ پیغمبر، تو پریشان مبو، غم ہم مکن کہ مئے طرفا اشانی سرا اللہ عذاب آئیگی ہے، ما اشانی سرا اللہ عذاب ایر گیجیں، آ ہم چہ آسمان، اللہ عذاب چہ آسمان اشانی سرا ایر کپی۔ و عذاب سبب بما كانوا یفسقون، یعنی اللہ قانون و حکمانی پروشگ ہمے سبب انت کہ آیانی سرا اللہ عذاب کیت، اللہ عذاب کیت۔ فرمائے کہاں پر رندیاں، ولقد ترکنا منها آیة بینة لقوم یعقلون۔ کسی ءَ کہ عقلی بہ بی، پرایاں ہمے تباہ بوتگیں قومانی نشانی ما چیزے پش گہتگاں، بروت بچارت و عبرت بگرے۔ ہمے قوم لوط، عاد و ثمود، اے تمام ہمے خطہ ءِ تہا ایں، چہ شام ءَ بگر تا جزیرۃ العرب و ہمے حدودانی تہا۔ یعنی نشانی شمارا دست کپاں۔ فرعونی نشانی شمارا دست کپاں۔ عبرت بگرے۔ مروے تو گوں فرعونی ڈونڈا عکس مگرے، مگرے، اے من فرعونی کرا اوشتاتگ۔ ادا تو یک لاشی کرا اوشتاتگے، لیکن قیامت اوشتے گو۔ اے چیز خیال بدار۔ سبحان اللہ۔ کسی کہ عقل ہست، نشانی چیز ہست۔ فرمان کہ اے وجود، او قریش، او امت محمدیہ، ہما طبقہ کہ تن وقتی اللہ کلامت نہ زرتا۔ دگہ قصے ہم بچار۔ و الی مدین اخاہم شعیبا، مدینیانی گورا، مدین ملک و اودا آبادیں قوم گورا ما وتی بندہ مخلص، وتی خالص و برگزیدیں گچینی پیغمبر شعیب وتی رسول و قاصد کرت و دیمن دات۔ آ کہ وتی قوم گورا شو، گوں وتی قوم فرمانی کرت کہ او منی قوم، اعبدوا اللہ، اللہ بندگی بکنے، وارجوا الیوم الآخر، اے دنیا ءِ دمبا دریں روچا مہ کپت کہ ہست و نیست، اے نہیں، آخرت ءِ ہم کم قدرے فکر بکنے، آخرت ءِ تمنا بکنے، آخرت ءِ آرزو بکنے۔ وارجوا الیوم الآخر۔ ولا تعثوا فی الارض مفسدین۔ اللہ زمین سرا کہ گردت، فساد کنان مہ بیت، تباہی تالان کنان مہ بیت، زمین امن و آبادیا ویران کنان مہ بیت۔ پیغمبر قوم خیر ہما ہبران کن کہ ہر یکی را چہ ایشی فائدہ رس۔ ہر یکی خیر ہمے گپانی تہا ایں۔ قوم چے جواب دا؟ فکذبوہ، تو دروگ بندے۔ کیا ترا گوشتہ چوشیں ہبرے ہا؟ کہ دروگ بندش کہ کرت، فأخذتهم الرجفة۔ فرمان کن، فأخذتهم الرجفة۔ یک زلزلے آیانی سرا ما دیم the. ہمے زمین سرا کہ آیانی آبادی اتن، زمین وتی کوپگانا وقتی کہ سرینگ شروع کو، دمان کنی، قطرہانی تہا، فأصبحوا فی دارهم جاثمین۔ صحبا کہ ہر کسی روت آ دمگا گندی کہ درا پہ کونڈاں کپتگاں وتی لوگانی تہا۔ ہچی نیست۔ تمام تمام ہمدا شکون دیما کپتگ۔ ایشی معنی ایش انت کہ تئی قریش آڑال کہ بغیر یمن و شام سفر دگہ مال و دولتی ترا نی، و شرف و عزتی کہ اللہ ترا داتا ہمے بیت اللہ برکت آئیں۔ تو اہتا پہ شرک و کفرا ہما جاہے اوشتاتگے کہ اللہ آخر رسول دیما در کائے، نیلئی، گڑا ای جنگ کنے، گڑا بوشت۔ چہ تو ببے یا ہر آ قومے کہ اللہ رسول کلہ و پیغامانا نزوری، آ ہم وتی تباہی انتظارا بکننت۔ وعادا وثمودا وقد تبين لكم من مساكنهم وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل وكانوا مستبصرين۔ ہمے پیما شمے گورا نشانی ہستاں۔ عبرت و چم پچ کنگے دلیل و ثبوت ہستاں شمے گورا۔ عاد و ثمود قوم۔ عاد و ثمود قوم آیانی ہنکین و آیانی ملک و ڈیہ و جاگہ شمئے راہانی سرا ایں، شما دیستگ۔ نشانی پہ شما ثابت بوتگاں و آیانی وتی حال چی بوتا؟ وزین لهم الشیطان اعمالهم۔ شیطانا آیانی ہمے عملانا پر آیاں خوب بہترین رنگے ڈولدار کرتگ۔ شما شر، شما باز لائق ات، قابل ات، فلان ات، فلان ات۔ فصدهم عن السبیل، شیطان اشانا چہ اللہ راہ ہمے حالتا دور داشت کہ وکانوا مستبصرین۔